او کٹ بچا سچ یتی کٹ بچا زبانی بھی شاندار بات سے گلنا وکا ریڈی او ہائی ہائی ویسیے فور جن تڑی پاونس ہتے ہتے ویسیے فور جن تڑی پاونس ویڈیو کا سم بافر وانجی وط میں تافر ویڈیو کا سم بافر وانجی وط میں تافر ہائی ہائی ویسیے بافرنگ گئے تاری سبنس ہتے ہتے ویسیے فور جن تڑی پاونس بچتی چھ پیاران ٹیچر تیچ پیاران بچ تیچ پیاران ٹیچر تیچ پیاران بوتھ لوڑ گچ نس دش وچ پیاران بوتھ لوڑ گچ نس دش وچ پیاران وہ وہ کر تھی محل سے مند چونس ہائی ہائی ویسیے فوجن تاڑی پاونس ونچ دفا کرو نا فورج سچ پھولن وٹ جو یہ چھ دپا کرو نا فورج سچ پھولن کرو نا بچور ٹاور چھاڑان کرو نا بچور ٹاور چھاڑان دہی دہی دوئی پتی تاری خرٹ نیونس ہائی ہائی ویسیے فورجن تڑ پاونس دہی دہی دوئی پتی تاری خرٹ نیونس ہتے ہتے ویسیے بافرنگ تاری سبنس ویز ویز آسی تھو کاسس مز مٹھائی پھول ویز ویز آسی تھو کاسس مز مٹھائی پھول ہومی دا پوئیز دو فور جی ایس کھولے گول ہومتی دا پوئیز دو فور جی ایس کھولے گول ایتھی واد بوزت دل کین سر دونس ہائی ہائی ویسیے فوجن تاری پاونس ایتھی واد بوزت بوتھ کین زر دونس ہتے ہتے ویسیے فوجن تاری پاونس ہائی ہائی ویسیے فوجن تاری پاونس تڑم تم ہاں After 4G restoration. Ladies and gentlemen, bhaiyo dubbino, tamam rishtedaro hako hamsaya, mubarak. 4G has been restored. Especially a kushi for a mujib angry seat at Karan Kaiski is to give in warrior forward. So, after restoring this 4G, kya line lish me? Dedicated to all this internet and 4G handy. Umeed karta main aap sabko pasand aayengi ye lines. Yapar pe main mazmaz bushun dikhe yapar chhe main copy pe hi likhit kas bhai da bhai yaar. Ha. Bus actually socha main to baad us mein kya asun na kya gitara vitara se magar banyo no waqas ki magar ishi jugado na var jana ke da ko is itil. Ha. Oye oye. Bas toshi mein saad. Toshi bus toshi saad. Koi tar dele mes. ییل فائبر ووتی وانس وانس فور جی آزا پانس مز ییل فائبر ووتی وانس وانس فور جی آزا پانس مز سنیاس گمس گوڑے نقصانس فور جی آزا پانس مز سنیاس گمس گوڑے نقصانس فور جی آزا پانس مز ییل فائبر ووتی وانس وانس فور جی آزا پانس مز دارت پتہ یل یہ ترووک پاس اگست یل یہ سووک یاد آس تھی یاد آس تھی یاد آس تھی ہر دارت پتہ یل یہ ترووک پاس اگست یل سووک ٹو جی ایس پیڈ ہٹ کھٹ فونس بفرو سا گسن ٹو جی ایس پیڈ ہٹ کھٹ فونس فور جی یل دا پانس مل ٹو جی ایس پیڈ ہٹ کھٹ فونس فور جی یل دا پانس مل ییل فائبر ووت وانس وانس فور جی یازا پانس مل ٹو جی ایسی ساری چلاوا فور جی ایس ایسی پیس بران ٹو جی ایسی ساری چلاوا فور جی ایس ایسی پیس بران تیس کڑک استانس تانس تیس کڑک استانس تانس فور جی یازا پانس مل ییل فائبر ووت وانس وانس فور جی یازا پانس مل ڈائلگ بنو سنی ٹیبلن ڈائلگ بنو سنی سنی ٹیبلن فور جی چھپ ڈائلگ بنو سنی سنی ٹیبلن فور جی لوگ
Zapana summon.